ڊائريڪٽر سرويل جي گاڏي وڃي پئي. صرف نواب جي ونگار وهن پيا، ٻيو ڪجهه به ڪونهي، صرف نواب جي ونگار وهي، نواب کي ڪنري تائين پاڻي پهچائي ڏين پيا. باقي مٺڙا واهه جا جيڪي اسين آبادگار اسين آهيون، اسان وٽ ڪو به پيئڻ جو پاڻي ڪونهي، پيئڻ جي پاڻي جي سهولت ڪونهي، اسين 3 ڪلوميٽر پاڻي ڀري اچون ٿا پري پري کان. سائين نواب جون جيڪي گاڏيون توهان ڏسي سگهو ٿا، جيڪي نواب جون توهان کي منهنجو ڪئميرا مين ڏيکاري پيو، توهان ڏسي سگهو ٿا نواب جون هي گاڏي توهان ڏس بينيفيڪٽرز گاڏي تي پيپلز پارٽي جا جيڪي ورڪر آهن اهي پيپلز پارٽي اسين پيپلز پارٽي جا ورڪر ڪونه آهيون ڇا؟ لائيو ڏس لائيو ڏس لائيو ڏس لائيو ڏس لائيو ڏس گاڏي ڏس سامهون گاڏي ڏس وري هوريان هوريان ٿورا هوريان بيهه ها سامهون گاڏي. هي سائين توهان گاڏيون ڏسو پيا اهو پيپلز پارٽي جو نواب تيمور جا ماڻهو خاص آيا آهن صرف نبي سر لا باقي مٺڙا واهه لا نه مٺڙا واهه تي ڀلي ڪو مري ڪو جيئي ڪو بچي باقي صرف نبي سر واهه تي ڪنڊري ۾ پاڻي ڪونهي اسان وٽ پاڻي ڪونهي اسان وٽ ڪو سهولت ڪونهي اسان پاڻي جو ڦڙي ڦڙي لا تڙپون پيا ڦڙي ڦڙي اسان وٽ پاڻي ڪونهي پيئڻ جو تڪليف آهي اسان کي 4 4 ڪلوميٽر پاڻي ڀري ٿا اچون هزارين ماڻهو گڏ منهنجي لاء ڪئميرا مين ڏيکارندو توهان کي. هزارين ماڻهو گڏ ٿي چڪا آهن پر نواب صاحب ڪنهن جي نه ٻڌي صرف نبي سر واهه جي ڊيٽيل کڻي ايس ڊي او ڊائريڪٽر کي پنهنجا من ماني جا فيصلا ٻڌائي هي روانو ٿي ويو. توهان کي ڏسون پيا هي لائيو منظر توهان کي ڏسون پيا هي توهان جي سامهون لائيو منظر جيڪي نواب جا ونگارو وهندڙ ايس ڊي او ڊائريڪٽر سڀ ونگارو وهندڙ آهن صرف اسان سان ظلم ۽ ناانصافي آهي اسان صرف پاڻي لاء تڙپون پيا پڙي پڙي لاء اسان توهان ڪئميرا مين توهان کي ڏسي پيو جيڪي ماڻهو آهن توهان ميڊيا تي ڏسي سگهو ٿا. هي زميندار ماڻهو ڦڙي ڦڙي لاء تڙپن پيا. 400 ايڪڙ جا زميندار آهن جنهن وٽ ايڪڙ به هڪڙو پوکيل نه آهي هينئر. اسين توهان کي لائيو هينئر منظر ڏسون پيا جيڪو نواب جون گاڏيون نواب جا ماڻهو آهن سرزمين تي توهان کي ڏسون پيا هي لائيو منظر توهان کي ڏسون پيا مٺڙا واهه نبي سر واهه جتان نبي سر واهه جتان ڊائريڪٽ نڪري ٿو اتي نواب جا ماڻهو آيا آهن واهه کي گيٽ لڳرائي نبي سر کي فل ڪرائي ويا آهن اڄ توهان کي سرزمين لائيو ڏسون پيا.